خداحافظ عزیزان. دوستا، سی کنین عزیز پیسه ر خوش دره، موگه خداحافظ. پروین مور که امیا که یگان گپ موگه، نه ما موفاموم نه پروین د اردو کم صحیح نموفامه. لا پروین کم خو ما اید نموفاموم. بس کی چیز موگه، از بعد یگان گپ کیا موگه، از بعد پروین موگه نو تور چیز و موگه چیز خیلی د کار شما. بس پروین موگه تور چیز، هیچ چیز کار ازمو نیه، هیچ چیز نمی‌خری. جالب خو، موگه دخترانه والا یا بچگانه والا، ما گفتیم هیچ کدام. شی موگه او چیه؟ ما گفتیم د منزل والا نداره. چیز گرفتی؟ اینی دو دانه خوش مه آمد. بیرنگ چیز موگه؟ بیدرنگان. 10,000. دوستا، اینی کسته یک دانه خانه خوب شی چوبی، امیته خوب شی، درگه شی هم نیمکشه دیگه. اینی طرف هم یک اتاق دره، چقدر خوب شی بالکن دره. اینیش هم بله بام. اینی ر موگه که 10,000. اینی سفید شی رم بلده از خود خو گرفته، اینی گلابی رم بلده از خود خو گرفته که زهرا، اگه تو نمیگی خیر، ما اینی دو دانه رو می‌گیرم، تور بگیر. ما می‌گیرم سه، اگه تو دل باد نمشه. دلم باد نمشه. خب لاله، تو هم میری دیگه نه؟ سه، ایر ما خوش آمده، ایر ما می‌گیرم. السلام علیکم دوستای عزیز، امید که خوب باشین، خوش باشین، جور باشین، در هر کجای از دنیا که هستین یک زندگی خوش و آرام داشته باشین. دیگه پروین، چیز مصروفی؟ کلاه قشنگ. یک کلاه پیدا کردم دوستا، خوب شد. خب، سلام بدید. ما چه مریض معلوم شد. به خاطر که مریضی. عزیزای دل سلام، امید که خوب و جور صحتمند باشین در هر جایی که هستین. بازم خوش آمدین در یک دونه برنامه دیگه از ما و زهرا جان در چینل زهرا جان. بخیر. خب عزیزا، یک کم دیگه آردیم امروز، خدایا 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 که ما امروز دور کنه. آردیم سیاه پوشیده و آرایش مرایش هم نکرده بیخی. دورا جان، دورا جان سک. خب عزیزا، مو قد پروین ریشته موریم بلده خرید کدو بخیره در بازار دیگه. روزای قیقشک دیگه دوستا. روزای قیقشک. دیگه روزای قیقشک مو بی آرایش مرایش ما شمو. دیگه بخیره یک گبی خوشی درایه، دیگه یک کار نیک درایه. دیگه موریم خرید مونیم. دیگه شمو تا آخر ویدیو قد ازمو باشین. دیگه آردیم قد پروین جان ریشتی، گفتی بوری بازار، گفتی بیا یک دوستا رم قنجیخ ببری، نیک دری منگه. سنگ میدرو کیه؟ دیگه انو گفتم باش تو که مو دوستا رم ببری قنجی خو. دیگه اینالی موم ریشته دیگه آردیم قد پروین جان. کجا کجا موری دیگه؟ تانا نموری، قد شمو عزیزا موری دیگه. تا آخر ویدیو قد ازمو باشین. شاپینگ چیه؟ دخترانه دیگه، خوارا، مادرا. ویدیو تا آخر سیل کنین، دقت سیل کنین. خوش میه. از اول ویدیو معلوم بود تا که پروین تلفن واسطه هیچ خوبش کالای خوب شی. تا این وقت ما اوش کشم سن کالای. از ما زهرا بخصوص. دیگه شما ویدیو رو سیل کنین، هر چیز که مو خرید اگه خوش اومد باز شما حتما بگین، باز مو زهرا جان در خدمت. دیگه اره عزیزا، دیگه تا آخر ویدیو قد ازمو باشین دیگه. بریم بخیره پروین جان. رقم فیلم ترسی. چیز کاشته لاله؟ رکشه، یگو رکشه خوب رو پیدا شما تا کټویز، باز اینجا تا یه زور. خب دوستا، امده در سر پل رسیده. متاسفانه دیگه رکشه هم چه سال میده شد دیگه. میت ترقص کردم ستای پایم، گفتم دیگه بخیال که انفجار کرد، مار بال کرد دیگه. دیگه اینی حالی این چی تا نفهمم رکشه می‌گیره بلده ازمو یا یک وقت موتور داره در ریس میده که دیگه نفهمم رکشه می‌گیره که می جور میشه، دیگه خبر نیم. شاید رکشه می‌گیره دیگه تا این موقع جور کنه دیگه. گفتم که لحظه لحظه که چی اتفاقات افتاد بلده شما مو ویدیو می‌گیری دیگه، نه؟ آره دیگه، باشین باش که لاله رفته که رکشه از مو رکشه پیدا کنه که مور ببره ده مقصد برسه، خودش بره بیچاره رکشه خو جور کنه دیگه، نه؟ آره، باشین دیگه. آره. باشه. خب. قیمت ازی چنده؟ 12 روپیه جوړی. چی؟ 12 روپیه جوړی. 12 جوړی شی؟ مور کم فاصله بدیم بشه. پیش پیش برو دیگه. پروین ده قد گلام ده یه. خوب خوب شیه. واو، تنک یو. اینی خوب شه پروین. توخ کو، بلده گوش خانه نه. خوب شه زیاد. 10,000. دوستا، اینی کسته یک دانه خانه خوب شی چوبی، امیته خوب شی، درگیش هم نیمکشه دیگه. اینی طرف هم یک اتاق داره، چقدر خوب شی، بالکن داره. اینیش هم بله بام. اینی رو مگه که 10,000 دیگه. اینه خیر. نه، دروازش سیکل. این منظره فقط دو اتاق داره. اینجا اتاقه؟ چهار اتاقه. این دو اتاق، تایلوی دو اتاق. فقط بام است. ولی بام از من لیمو جای پراخ داره. قشنگ داره. 25، 50، 80، سرخی میں مختلف اشیاء حاصل کر سکتے ہیں۔ اس کے علاوہ طرح بچگانہ ٹوائز اور ہر قسم کی شو۔ سلور آرٹیفیشل جیولری، موبائل، گڑیاں، کاسمیٹکس۔ دوستا، ترساندم بخیر. دوستا، انو پروین مور که امیا که یگان گپ مگه، نه ما مفهمم نه پروین ده اردو کم صحیح نمفهمه. لا پروین کم خو ما اید نمفهمم. بس کی چیز مگم، از بعد یگان گپ کیا مگه، از بعد پروین مگه انو تور چیز و مگه چیز ده کار شما. بس پروین مگه تور چیز، هیچ چیز کار ازمونیه، هیچ چیز نمیخری. جالب خو میگم دخترانه والا یا بچگانه والا، ما گفتیم هیچ کدام. شما میگه او چیه؟ ما گفتیم ده منزل والا از مو نداره. اینی خوب شه. گل دره. تو کتان است خاله؟ کتانه بس. ها، کتانه؟ خوب شه. خوب شه. ها؟ او بلده ورزش فقط دیگه گسوا پای کو بودو خو سر زمین حسین. او کاگی نه؟ پلاستیکی مو میشه دیگه. بلده روی خانه میخوانه نه؟ این طرف پوره دیگه. چیز گرفته؟ اینی دو دانه خوش ماما. بیرنگ، چیز میگه؟ بیدرنگان. یعنی یک دانه میخوای؟ دو جوړی. خب، گرفتی؟ انگشتری؟ یه انگشتری. دیست تو. جی؟ دیست خیته بگر. یہ والا. ای زنانه یا مردانه؟ زنانه، یہ والا. تو چر دیست کدی؟ سین، سین، شوقش بالا. چند کتا کتا شما که نمستنید، مجبور ما بگیرم. ها، پروینت خوب ظریفه ها. خدا خوبش معلوم میشه. چون من زی گرفتم خیلی خوب شد، رنگش نرفته کنه، چون دیزاین نو. بگر پروین، زی تو خوبش ظریفه ها. بگر. چرا؟ خوبش ظریف ظریفه. پروین دستکال می‌گیری؟ کدام شی؟ خوبه. خوب خوب شی دستکاله هم خوبه. باجی، اس میں اور نیا ڈیزائن بھی پڑے ہوئے، وہ ہم نے نہیں لگایا۔ اگر وہ چاہیے وہ بھی لگوا دیں گے۔ پروین یک وقت خو از این رواج شده، اینی که بود دانه 2 روپی بود خو. دیگه ایت ما خوش میامد از این جبلا نه، باز ما می‌گرفتم خو. ایره بیرو تو کاش. بیا اینجا ایستا شو. بیا بالا ایستا شو. بیا اینجا ایستا شو، اینجا ایستا شو. باز چیه؟ دیگه مو زیاد خوش میامد، 2 روپی پیدا می‌کردم، 3 روپی پیدا می‌کردم، میامدم از این دو سه دانه می‌گرفتم و اضافه می‌شد دیگه. زیاد گرفتم که اینا دیگه تمام چوریه خو. چوری والا. بخملی والا. ما یک چیز می‌خوایم، پیدا نمی‌تونم. تو چیز می‌خوای؟ بیا ما بلدت پیدا کنم. بیا. بیا. اینیر بگر پروین. آره، ما مجبور. اینیر بگر، میشه. خب دوستا، دیگه. خب دوستای عزیز، همونطور که شما در جریان بودین، مو دیروز بازار مازار رفتی، هرچی که گشتی هیچ خوش مو نامده که خلاصه ویدیو نامکمل مند. دیگه امروز شما قد از مو باشین که بریم از منه خود هزاره تاون، از دکانا چیز خیلی خیلی نام ده و زهرا جان چیز خیلی پسند منه، چیز خوش منه. دیگه شما باشین که مو ره چیز خیلی می‌خریم. دیگه مقصد مو قدر زیاد تاول زدی ای طرف و طرف، دیگه نو چیز نشد، هیچ چیز خوش از مو نامد اونجی. دیگه اینالی باش تو امروز پسند برشته بلده خرید سلبریتیا. خب دیگه پسم کسته باش بری سعی کنی که انو چیز خیلی خوش از مو میاد. دیگه شما تا آخر ویدیو قد از مو باشین. خب دوره ماسک از ما دوباره یک قدر ماسک می‌زد، اونا رو پسند شده. چرا؟ یک از فایده های زیه خوبه که اینا کم هوا یخ شده، مثلا روی آدم خود گرم می‌کنه. خب. فایده‌ش اینه. ما که ماسک می‌زنم ما قدر سردرد میشه. ما یک دانه اینجی بخمل خوش کدم خو، یک دانه انزو خوش کدم، چرا که هوا یخ شده دیگه. از بعد کسته دیگه بخمل کسته. یا بخمل هم نیه، بخمل کشیه اینا. بخمل کشی دیگه، خلاصه دبل دبل نه؟ خوب شه، نرم خوب شه. خوب شه نه؟ ما اینزی بلده خو یک دانش جور کدم دوستا، ما یک شی اینزی رنگ جور کدم. با شما در ویدیوها بیننده خواهی بود. زهرا جانم یک شی زو خوش کده، یک شی اینزی خوش کده. مقصد خوب شه. ما خوش آمده که زیاد دیگه. خوب شه. خب دیگه لالا هم کس سودا آورده، تر پلاستیک جالی های رقم رقم آورده که ماشاءالله، مثلا این چیزا رقم جالیه دیگه. حتی خوب جالیه. سعی کن دیگه خودتون چون در جریان باشین. اینش کس کلا ساتن. اونو طرف هم جالیه دیگه. کدام؟ اینی یک خلطیش نوم ده، یک خلطیش. اینی هم جالی هایم ده. کالاها، بخش کالاهای ماکسی خیلی خوب خوش دیزاین ها می‌تونه جور کنه. فقط سلیقه ده کار بدین، باین بخرین، آرڈر کن. نه؟ مو و لالای در خدمت دیگه. باز کسا باز پرسان کنه که شما امیر از کجا گرفتین؟ خیلی پرسان مونن، ده کامنت ها پرسان نچنو. باز شما می‌تونین که روبروی پاکستان استشنری، این دکان جالی که است، اینی آدرس. راحت پاکستان، رود ابوطالب، روبروی پاکستان استشنری. خب لالا کم زوزو چند که مو عجله داری. خب. دیگه فعلا دو دانه لباس خوش کدم عزیزم، شما در جریان باشین. خدا شاهد، پیامبر در جریان گفتی تمنجا. یالا جدا از پیامبر در جریان، شما دوستان در جریان باشین دیگه. ما کالاهایی می‌خریم زمستانه، فصلی، هر چیز که ما یک قنجرش شریک منیم. باش که ماسک روش کنم که باز. صدی پس اینی رخت چند بوده خوش بردن نه؟ مقصد ما یک دانش 4 گز گرفتم. 3 گز بس نه؟ 3 گز. قد استوز ما که قدر ریزه یلی. آره، بیسو. پیمان. یک رقم رنگ است نه؟ هم بخش کلان سالا خوب سنگینه، هم بخش جوانا نه؟ دیگه حالا شما سیل ایر زهرا مفهمید کنید. دی بلیشن زو آشم آشم بده، آشه سفید. دیزاینش قشنگتر. البته ما ساده دیدم از خود خوره. اگه تو دادی آشه بلیش بدی خوب شمه نه؟ باش این چیزی سفید بگر دیگه. دیده شود چی می‌شود دیگه. خب دوستان، خلاصه آمدیم رسیدیم در بخش جرسی، دیزاین های نو. خب، اینیش استون داره نه؟ آن. سفید چی؟ باز اینیش کسته بیستیه. ما اینی رنگش خوش مامده. ما هم اینی رنگش خوش مامده. ما یک دونه سفید می‌گیرم، زی بگیرم چطور؟ سفید می‌گیری؟ در نظر است. ما سفید خوش ندارم. نه، ما. تو سفید بگیر. سفید خوب شی خوشگله، منی ازی سفید یک دیزاین دیگه هم است. خب، نشان بده که. خب دوستان، جمع ده بخش جرسی، اینی هم جرسی ها، یعنی دیزاین ها. اینی هم خوب شه رنگ شی، نه؟ قشنگه. شابه خوب. آبه. نه؟ بچمو چیز اگر بیستین شدم زو بخش آبه بگیرم. خب. این قشنگه نه؟ آره؟ بیاستین چی لاله؟ خوب شه. یک دونه آستین تو بگیرم، یک دونه بیاستین. دیزاین چم خوب شه، نه؟ آره. فقط نشان بیر برفی شی، بارانی شی رقم. برفی، بارانی، ژاله والا شی. او، ایش از بیرگویه؟ ایش از ما ینگه. خو ایش از پروینه دیگه. اینی خوبه، باز اینی تقدر قیدم نمی‌گیره. آره. خوب شه. اینی که چشنه باز این تا خود خوره چی نه، نه، جنسایش انشالله که شل نه، واپس خود خو جمع. ایره. نه، نه، خاطر جمع باش. خو یک شی نشده ایر بگیرم از ما، نه؟ یک دونه اونزو بگیرم. نشده اونزو بیستین بگیرم که استین چی زود لای نکنه. اینزیش یه بیستین داره؟ نه، یه استین دار داره. خب دوستا، رسیدی د دکان بوت و چپلی و کرمیچ. واو، واو، واو. دیگه پروین اول کسته اینیر خوش کدد. خو دوستا، اینیر خوش کدد. پس از او بعد یه خوش معلوم شد، نشان بده. یعنی یک نمونه‌ش. دیگه پس هم این یک رنگی زرد چی. دیگه این دفعه کسته کرمیچ خوش داره. ما میگیم کرمیچ بگر، اونزو کرمیچ سفید که نال یک دانه د پایشه. دیگه شمو سی کن دوستا، این میگه کی مشار روزه ایره. میگه ما روز تا بگر بیلا د کالای مشتریا میرسم. مرم. میگه ما بیلا ایسو اوسم شم، میگه کی مشیر ولدیم دیگه. ما هم خیر میرم این ماشین کالا پرتا کو که چش نه. چطور؟ بوشی میگه نه دیگه. نه، ماشین چیه که زبط یخ میشه، خیلی دیر خشک میشه یه. خیر، او ببرده بلگیزار. بلگیزار. دیگه دوستا، اینجا هم اینی تا خوب خوب شی نوربن نوربن بوتایا. خیلی خوب خوب شه دیگه. دوستا، سی که نزدیک پیسر خوش دارم، میگه خداحافظ. بغل کشی قنجه شی روی ماخی می‌کنم. پیش ما بودیم، جایشون امن بود. خدا کاکایش بود، چرا نگاه او کاکای تو سیم زیاد مواظبت کردنم بد پیش پروین باشه. ای خدا. پیسه د ول دیل موش مرغاک شریه. همون کسایی که اگر اولادهای خوشون در کودکستان یا در کجای رایی میرین، اگر خیلی احساس چیز دارین، شاید اونمو احساس شما ما نسبت به پیسای خوش نشون. پیسای دیگه مقدر شد دیگه. خب خلاصه دیگه خدا کاکای دیگه پیسه را. بیا پروین طرف. خب دوستای گل و نازنینم، دیگه خرید از مو سامو شد بخیره. دیگه میته وش کدین که یک قوده پیسه رم پروین داد، دیگه جورکش هم نمشد. میته میگن خداحافظ دیگه. میته خداحافظ، شما سپردم ده کاکای دیگه. پیش ما بودیم، جایشون خوب بود، خوب نگهداری می‌کرد. از بعد دیگه خدا کاکای شما چه رقم کنه. بعد نگاهش نن خدا. آره. خب عزیزا، دیگه ای هم بود از ولاگ امروز نیز مو که البته ولاگ های مو ده اینجا خلاص نمیشه. خلاص نمیشه. ادامه داره، برنامه ادامه داره دیگه. شما بسیار برنامه های خوب خوب و دیدنی داریم بخیر انشالله. تازه آمادگی دیگه همچنان از چینل از ما و چینل پروین جان شما بیننده باشین که چی خبره دیگه، کی مایه بخیره، کی درایه، دیگه چی گپ است که مو ای قس خرید منی، ای قس پیسه رو میدی. دیگه شما همیشه امی چینل از ما چینل دل خورم میری دیگه، دکانا توضیح. آره، آره، پیسه واقعا خیلی شیریه. امی قصر ریزه نلغک باشه، من پیسه ر که از دیش کش کنی، از بعد یک عکس العمل نشان میده دیگه. خب نازنینایم، خدا کنه که از ولاگ از مو خوش ممده شه دیگه. خوش باشین، جور باشین دیگه، تمام شیم مواظب خو باشین، تمام شیم به خدای پاک بی‌نیاز میسپاری دیگه. تا ویدیوی بعد، الله یار و مددگار شیم. خداحافظ.